أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واجبوا جيم زبر لما جاء وجاء همزة زبرة وجاء ميم زينون من الزبر كاف أق سوا زبر لامسال أقسل ميم زما دال زيريا دي ما دي نون زبرنا مدينة تازيرتي مدينتي رازبرا جيم بيجو راجو لم تو بيج يا لوي راجو لوي يا زبسين يس ان كريزبر يسعى كازبر لفكا لم دبلا قال يا كريزبر يا كازبر واكاو يا قو من ديتا مت يا قوم تازبرتا بازر بي تابي ان پیشلام اول تابي اول ان پیشرامور سينزبسا مرسا لم زريريالي مرسالي نون زبنا مرسالين يا قوم اتبعوا المرسلين. If we stop a night, we will read يا قوم اتبعوا المرسلين.